پنهنجي شاعري ٿو ٻڌايان ماروي تي. مارو منهن ملول پسي پٽ ڦٽي پيا. ڪيمرا صحيح اٿئي يا هيٺ ڪريس اچي صحيح ڪرسي رکجيس. نه نه صحيح. ها هي اڄ توهان کي پنهنجي شاعري ٿو ٻڌايان ماروي جا بيت آهن ۽ آئون سمجهان ٿو تشريح ڪرڻي ڪانه پوندي. ۽ جتي ڪا ضرورت سمجهي سين اتي جيڪو آهي سو ان کي ٿورو کڻي. هاڻي ماروي قيد ۾ قابو آهي. هاڻي ته سوچي ويٺي خبر نه آهي جيڪو آهي سو منهنجي مارن جا ڪهڙا حال هوندا. منهنجون جيڏڙيون ڇا ڪنديون هونديون. ۽ اوچتو وري مينهن به وسي پيو آهي. ان کي يادگيري اچي ٿي مارن جي. پوء مارن کي ياد ڪيئن ٿي ماروي ڪري پنهنجي مارن کي اچو ته ٻڌون. ماروي منهن ملول پسي ڦٽ ڦٽي پيا. ماروء منهن ملول پسي ڦٽ ڦٽي پيا. تنهنجا تڪيا طول هيء ٿريچي ڪيئن ڪري. عمر کي ٿي چئي ته ماروء جو منهن جيڪو آئون تصور ٿي ڪريان ته هو ويچارو ويڳاڻو، هو پريشان آهي ۽ جڏهن ان جو منهن ٿي ڏسان يا سوچان ٿي ته جيڪو آهي منهنجا جيڪي ڦٽ آهن اهي اهي جيڪي ڦٽي ٿا پون. ۽ هي جيڪي تون مون کي تڪيا پيو آڇين، طول پيو آڇين، ويهاڻا پيو آڇين، بادشاهيون پيو آڇين، مون کي انهن شين جي ضرورت ڪانهي ڪا. چي مارو منهن ملول، پسي ڦٽ ڦٽي پيا، تنهنجا تڪيا طول، هيء ٿريچي ڪيئن ڪري. چي ترم ۾ تاڻي جا واڻي مون کي واجهه ۾. ماري پيا کي ڏس تون مون کي ڇا ڪندين. معنيٰ عمر مخاطب، عمر بادشاهه سان مخاطب آهي. ۽ عمر کي چوي ٿي تون اهي ڪندين ڇا؟ مون پنهنجو پروگرام توکي ٻڌائي ڇڏيو ته مون کي تنهنجي راڻي ڪونهي ٿيڻو. مون کي وڃڻو آهي پنهنجي ٿر، پنهنجي مارو سان مون کي جيڪو آهي سو منهنجو سڱ ٿيل آهي ۽ مارو سان منهنجي لائون لڌل آهن، آئون تنهنجي ڪيئن ٿي ٿي سگهان؟ ڪي ترم، ترم معنيٰ جيل، ترم ۾ تاڻي جا واڻي مون کي واجهه ۾. چي من منهنجو، من منهنجو ماروين، ماڙيء ڪڄا ماڻي. چي منهنجو جيڪو من آهي، منهنجي جيڪا دل آهي، اهو ته مارن سان گڏ آهي، هتي ته ڪونهي. چي منهنجو من ماروين، چي ماڙيء ڪڄا ماڻي، چي هون تان سڄي ساڻي. چي آئون ساڻي ٿي پئي آهيان سڄي، مون ۾ طاقت به ڪانهي ڪا. هڪڙو اهو تنهنجو هاسو ۽ ڊپ ته تون مون کي کڻي ڇو آئين تون مون کي؟ چي آئون سڄي ڳالهه ڪمزور آهيان، ڇوڪري آهيان، نياڻي آهيان، پر توء به نه تو ساڻي ٿيان. پوء به جيڪو آهي سو توسان گڏ ڪانه ٿيندس، اهو جيڪو آهي سو منهنجو وچن، اهو منهنجو وعدو. چيائين جاسين منجهم ساهه، جاسين منجهم ساهه، جهوليء تو نه جهلڻي. تنهن جيستائين منهنجي ساهه ۾ ساهه آهي، تيستائين ته آئون تنهنجي جهولي ۾ جيڪو آهي سو ڪانه ٿي جهلان. اهو تو خيال، اهو وهم تون ڪڍي ڇڏ پنهنجي مٿي منجهان. چيائين، پر جي ويم واهه، پر جيڪڏهن آئون بيوس ٿي ويس هلي، منهنجو واهه مون کان هلي وئي، ته ڪيندا معاف مدايون. ته مارو منهنجا منهنجون مدايون منهنجون معاف ڪندا. معنيٰ پوء به چوي ٿي ته منهنجي اها غلطي هوندي، مارن جي غلطي نه هوندي. چي عمر، ابي تو هئين ته ڪپر ڪرين ڪيئن؟ عمر کي ٿي چوي ته اي عمر جيڪڏهن تون پيء جو پٽ هجين ها. ابي تو، ابي تو معنيٰ پيء جو پٽ. عمر ابي تو هئين ته ڪپر ڪرين ڪيئن؟ تون راجا اسين راڄ، تو نه جڳائي هيئن. تون راجا هئين اسان جو، تون اسان جو مالڪ هئين تون. تون بادشاهه هئين جيڪڏهن توکي اسان سان مٽي مائٽي ڪرڻي هئي ته فضيلت واري طريقي سان اچين ها. ميڙ کڻي اچين ها جيئن اچبو آهي تڙن تان تڙي، سڱن وٺجن سومرا، اهو ڀٽائي جي سٽ آهي. پر اهي جيڪو آهي سو ماري پيا کيتي ته ڪڙي مون کي ڪاٺ. چي عمر ابي تو هئين ته ڪپر ڪرين ڪيئن، چي تون راجا اسين راڄ تو نه جڳائي هيئن، چي جاڙون ڪرين جيئن ٻئڙ ٻوساٽي ٻين جي. چي ٻين جي جيڪا سا مائي آهي، هي ٻئڙ معنيٰ مائي، عورت. چي ٻين جي عورت کي، ٻين جي نياڻي کي تون جيڪا سو هتي ڦاسائي جيڪا سو قيد ۾ ڪري ويٺو آهين، ڪهڙو وڏو ڪم ڪيئي. چي ڪڙي مون کي ڪاٺ. پڻ ٿو پريتون ڪرين. چي هڪ ته تو مون کي قيد ڪيو، ڪوٽ ۾ جو مون کي وڌئي ۽ ٻيو وري جيڪو آهي سو تون مون سان هاڻي وري مٺي ماٺي ڳالهه ٿو ڪرين. چي ڪڙي مون کي ڪاٺ، پڻ ٿو پريتون ڪرين. چي سڀئي تنهنجا ساڙيان، هي جي سوڻ ساٺ. چي جيڪي تنهنجا سوڻ ۽ ساٺ، جيڪي بندوبست پيو ڪرين، جيڪي تنبو پيو اڏائين، چي اهي سڀ تنهنجا باهه ڏئي ساڙي ڇڏيان چي تنهنجا. چي مور نه ڀانئيان ماٺ، جان جيان تان جاٽيان. چي جيستاڻي جيئري آهيان، تيستاڻي توسان جهيڙو هوندو، باقي مري ويس پوء توکي ميار ناهي. چي ڪا جا تنهنجي ڪر جي. چيائين، ڪا جا تنهنجي ڪر جي، سوئم سيڻن وٽ. مارئي ٿي چوي عمر کي ته مون ته تنهنجون تعريفون ويٺ ٻڌيون ته تنهنجا جيڪي مان آهن جيڪي بادشاهه اسان جو عمر آهي ڏاڍو ڀلو ماڻهو آهي. تون ڀلا ماڻهو اهڙا هوندا آهن جيڪي نياڻين نياڻيون کڻي غريب ماڻهن جون جيڪو آهي سو اچي انهن کي قيد ڪن ۽ پوء جيڪو آهي سو انهن سان مٽيون مائٽيون ڪن ته اهي ته اهي ته ظالم بادشاهه هوندا آهن اهي چڱا ماڻهو ته ائين ڪونه ڪندا آهن پر چي اتي ڪا جا تنهنجي ڪر جي. سوئم سيڻن وٽ، تي هي جا ڪيئي ههڙي، تنهن پڄايئي پٽ. چي جيڪو تون بدنام ٿيندين يا جو بدنام جيڪو ٿيو آهين، هينئر جيڪو تون ڦاسي پيو آهين اهو ان جي ڪري جو تو هي ڪيو ڇا؟ تو ظلم ڪيو تو هي پنهنجي جيڪا سو نياڻي جيڪا سو کڻي آيو آهين تون پنهنجي راڄ جي. چي هي جا ڪيئي ههڙي، تنهن پڄايئي پٽ، چي کوٽا تنهنجا وٽ. چي تنهنجا قاعدا قانون ئي ڪوڙا آهن، چي تنهنجا وٽ ئي ڪوڙا آهن، چي کوٽا تنهنجا وٽ، کوٽي تنهنجي ساهمي، تنهنجي جيڪا ساهمي آهي جيڪا اها به تنهنجي ڪوڙي آهي، معنيٰ تنهنجو نظام به ڪوڙو آهي. چي ڪا جا تنهنجي ڳالهه پاور ۾ پيئي. چي ڪا جا تنهنجي ڳالهه پاور ۾ پيئي. چي سڳوڻو ساڻيهه ۾ آهه لکيڻو لال. چي ماڻهو ته توکي سڏيندا آهن لکيڻو لال، ايڏيون وڏيون تعريفون تنهنجون ماڻهو ڪندا آهن. چيائين چوندا آهن ته سڳ، سڳوڻو معنيٰ سٺن گڻن وارو. چيائين سڳوڻو ساڻيهه ۾ آء لکيڻو لال. چيائين هي جي تنهنجا حال. چيائين هي جيڪي تنهنجا ڌنڌا آهن سڄي دنيا کي ته اڃا خبر ڪانه پئي آهي. اڳي ته هيء نيٽ ڪونه هئي، اڳي ته جيڪو آهي سو فونون به ڪونه هونديون هيون، ماڻهن کي خبر ئي ڪانه پوندي هئي. پر چيائين هي جي تنهنجا حال ته ڪوڙ ڪيڙ ڪوٺائين. چيائين جيڪي اهي تنهنجا حال آهن ته تنهنجي جيڪا ڪيڙ آهي. اها ڏاڍي جيڪو آهي سو ڪوڙي ڪوٺائبي، اها ڏاڍي بدنام ٿيندي اها. چيائين سڌيون جي ساڻيهه ۾، سڌيون جي ساڻيهه ۾ سوئم ڪنا سيڻ، چيائين لک نه لهي تن جي هيجي ڪيئي هيڻ. چيائين انهن جي ته ذري به ڪونه لهين، چيائين انهن جي لک به ڪونه لهين تون. چيائين لک نه لهين تن جي هيجي ڪيئي هيڻ. چيائين مان پڻ واڳيس ويڻ، چيائين آئون پاڻ مياري آهيان. مون تي به ڏوهه آهي جو آئون پاڻي جيڪو آهي سو دير سان اڳي مايون پاڻي اسر جو ڀرڻ وينديون هيون يا آڌيء رات جو وينديون هيون صبح جو جيڪو آهي سو دير ٿي ويندي هئي وارو انهن کي ڪونه ملندو هو. چئين لک نه لهين تن جي هيجي ڪيئي هيڻ مان پڻ واڳيس ويڻ تون پڻ آجو تن کان چئين تون نه پڻ آجو تن کان چئين تون پڻ آجو ناهين چئين هاڻون ڪين ڪرين. هاڻون معنيٰ ظالم، ڌاڙيل. چي هاڻون ڪين ڪرين، تو جيئن ڪيو سومرا. چي سومرا تو جيڪو هي ڪئي آهي، جيڪا حرڪت ڪئي آهي، تو هي جيڪو ڌاڙو هنيو آهي جيڪو آهي سو تو پنهنجو ماڻهن تي، چي ائين ته ڌاڙيل به ڪونه ڪندا آهن، تون ته اسان جي راڄ جو. چي تون ته اسان جي راڄ جو ڪوٺائين امين. چي ڏيئي جاء زمين ته غرق ٿئين گهڙيء ۾. ڪي سرتيون هاڻي وري به سرتين سان ڳالهائي ٿي. تصور ۾ هي ته عمر سان دوبدو ڳالهائي هاڻي وري سرتين سان ڳالهائي ٿي. سرتين کي چوي ٿي سرتيون سمهان ڪيئن؟ چي سرتيون سمهان ڪيئن چڙهي مٿي کٽ کارو مون کير ٿيو. ڄڀيون ڄريون پٽ چي کيهه جا کاوڙ کيٽ جي. کيهه جا کاوڙ کيٽ جي مشڪ نه ڀايان مٽ. چي لوئي هاڻي لٽ ڪوٽ اندر ٿي ڪوٽ ۾. لوئي هاڻي لٽ چي منهنجي جيڪا لوئي آهي آهي ته اڀري سڀري لٽ جهڙي آهي ميري آهي پر ڪوٽ اندر ٿي ڪوٽ مون ڪوٽ جي اندر جيڪو آهي سو منهنجي لاء ڪوٽ هئي اها. چي مون وٽ پٿر پٽ تو وٽ پٽولا پٽ. وري عمر سان ڳالهائي ٿي عمر کي چوي ٿي ته مون وٽ ڇا آهي؟ چي مون وٽ ته اهو تڏڙو آهي بس پٿر آهي ڀٽ آهي ٻيو ته اسان وٽ ڪجهه به ڪونهي ڪو اڇڻ ۽ جيڪي توهان جو نه ڪو محلاتون نه ڪو توهان سان گلم نه ڪو غاليچا. چي مون وٽ پٿر پٽ تو وٽ پٽولا پٽ. چي پاند تنهنجي پاند سين ور نه اچي وٽ. پوء شادي ٿيندي آهي نه پوء جيڪو آهي سو انهن کي پلو ٻڌندا آهن پوء انهن کي لانوان ڏيندا آهن انهن کي چيائين ته پاند تنهنجي پاند سين چيائين ور نه اچي وٽ چيائين مور نه ڀانيان مٽ مور نه ڀانيان مٽ مٽ موئيء جا موريا چيائين منهنجا جيڪي مائٽ آهن سي مورن منهنجا مائٽ سٺا آهن ڀلا آهن تو جهڙا ٿورئي آهن منهنجا مائٽ. هاڻي هن کي يادگيرو ٿو اچي، اوچتو مينهن وسي پيو آهي. مينهن وسي پيو، هن کي مارو ياد اچي ويا، هن کان عمر وسري ويو هليو. هاڻي وري مارون جون جيڪا ڳالهيون ٿي ڪري. چيائين جھڙ پڙ ڦٽ اکيليا. چيائين جھڙ پڙ ڦٽ اکيليا، پيئڙا ٽمي نيڻ، سيئي ساريم سيڻ. جن ري جيئڻ جي ٿئي. چيائين اهي مون مائٽ ساريا آهن، اهي منهنجا ابو امان، اهي منهنجا ڀائر ڀينرون مون ساريون آهن، جن کي جيڪو آهي سو آئون ڏسڻ کان سواء آئون جي نه ٿي سگهان. چين سيئي ساريم سيڻ، جن ري جيئڻ جي ٿئي. چين انهن کان سان جيئڻ منهنجو مشڪل ٿي پوندو. چين ٿڌي واء گهلي سڄر ڪهڙا سور. اوچتو ٿڌا واء لڳو آهي ۽ اوچتو هن جا سور جاڳي پيا. چين ٿڌي واء گهلي سڄر ڪهڙا سور. چين جاڳي پيو جيئڙو منجهان ننڊ اگهور. چين جاڳي پيو جيئڙو منجهان ننڊ اگهور. چين ڪري ٿو اسور وڃن سنديون واهيون. من اسر جو ٽائيم ٿيو آهي اسر جو هاڻي وڃي ٿو ڪري ٿو اسور.